زہرشانی ءِ صورتحال ءِ بابت ءَ کیچ ءِ بیورو چیف مئے ہمراہداری کنگ ءَ۔ جی ماجد صمد، چے تفصیلات ایں اے بابت ءَ؟ جی بانک، مرچی نومی روچیں کہ تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا تنی وھدی زہرشانی و نندانک برجاہ انت۔ مزنیں کچے ءَ انوں ہم زالبول ءَ چہ ہوار مردم مزنیں کچے ءَ موجود انت۔ اے نندانک تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا لگوک انت کہ بالاچ بلوچ ولد مولا بخش کہ آ ماورائے عدالت ءَ آمیدگس کہ آئی ءِ کوش بوتگ ءَ پہ ایشی ءَ چہ پد ہماہی نندانک برجاہ انت۔ پدا ایش انوں سے روچ انت کہ ہما پاک ایران سیمسر ءِ سرا عبدوئی بارڈر ءَ کہ اودا شعیب ولد عبدالحمید کہ جنگ بوتگ ءَ، ایشی ءِ کہول ءِ بھی مردم اتکگ ءَ زہرشانی درشان کنگ ءَ کیمپ ءِ تہا نشتگ ءَ۔ تو اے کیمپ ءِ نگرانی کنگ ءَ ایں، بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ اے کیمپ ءِ نگرانی بوگ ءَ ایں۔ تو اے ردا بلوچ یکجہتی کمیٹی ہمے گوشگ ایں کہ بالاچ بلوچ و شعیب بلوچ اے دوئینانی کشندہ دزگیر کنگ نہ بنتیں و اشانی کشندہانی ہلاپ ءَ ایف I R درج کنگ نہ بیتیں و دگہ اے دگہ لوٹ کہ است آیانی توکا بیگواہیں مردمانی پدر کنگ و سی ٹی ڈی ءَ را غیر مسلح کنگ و اے دگہ لوٹ پورا کنگ نہ باں، گڑا مئے اے نندانک تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا برجاہ بیتیں۔ مرچی تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا کہ ما گندیں کہ ہمک روچ کساس 40 ءَ چہ گیش بیگواہیں مردمانی کہول ءِ مردم ادا چہ کاہاں، نندانک جناں، وتی ہما بیگواہیں چک یا کہ براتانی عکساں زوراں نشتگاں و پدا وھد وھد ءِ سرا ادا تران بیتیں، آیانی پدر کنگ ءِ لوٹ کننت۔ و مرچی اے ردا وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ جنرل سیکرٹری سمی ڈاکٹر دین محمد کہ آ مرچی سے روچیں کہ تربت ءَ موجود ایں، کوئٹہ ءَ چہ اتکگ۔ مرچی تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا آئی ءَ یک رجسٹریشن کیمپے جتا، سرجمیں مکران ءِ ہما کہ بیگواہیں مردماں کہ آیانا لوٹ کنگا آیانی کہولاں چہ کہ آ وتی مردمانی بیاں رجسٹریشن ءَ بکناں کہ مطلب کجام تاریخ ءَ بیگواہ بوتگاں و آہاں چے کار کتا، اشانی نام سجیں چیزاں رجسٹر کنگا مرچی کیمپ ءِ تہا تاکہ آیانی واسطہ ہم آواز چست کنگ بہ بیت۔ جی۔ باز باز منتواراں ماجد صمد مارا تفصیلات دیگ ءِ واستہ۔ تربت ءَ شہید فدا چوک ءَ نومی روچ ءَ نندانک برجاہیں، کسے پرسان ءِ حال نیستیں، کسے جست کنوک نیستیں۔ نندانک ءَ عبدوئی بارڈر ءِ کشگ بوتگیں شعیب حمید ءِ کماش، ناکو، اے دگہ کہول ءِ مردم ہم ہواراں۔